السلام علیکم، امید کرتے ہیں آپ سب ٹھیک ٹھاک ہوں گے۔ تساں تکن لگے ہو اپنا یوٹیوب چینل کشمیر 6 ٹی وی۔ ماشاءاللہ جی، اج کشمیر ولیج وچ آئے ہاں۔ تے مال مویشی ہے جناب، بدھے اتھے چودھری بھائی صاحب نا۔ تے میں اج تساں اے جڑا دسیا جلیا۔ ماشاءاللہ تکو کتنی سوہنی منجھ، ماشاءاللہ جی۔ تے اے تکو بدھی ہے، تے اج نا ولاگ اسے نال کرنے آں شروع۔ تے تساں وارو واری دسنے آں جڑا نا مال مویشی ہے، تکو ادھر بکرے ن۔ تے کھا رہے دھمن۔ اے تکو چارہ کھانے تے کتنا سوہنے انداز وچ۔ ماشاءاللہ جی، اے کھاؤ نے اے۔ اے تکو۔ ہن کیمرہ مین ماڑا ادھر آ گیا، تکو اے مجھ ہے۔ اس نا ویو کرا۔ ماشاءاللہ جی، سوہنی مجھ۔ ہاں، ماشاءاللہ آخنے آں، کیونکہ نظر بھی لگ سکنی ہے۔ تے ادھر آؤ جناب، جھوٹی تکو جی جناب، کیڈی سوہنی۔ سوہنا مال جناب، بھائی صاحب نا، چوہدری صاحب نا۔ تے ادھر جناب آؤ، کیمرہ مین اگر ویو کرا تے ماشاءاللہ اے بکریاں ن۔ تے اے ہن پتہ کونی کیہڑی نسل نیاں۔ نہیں، بکروٹے ن۔ جناب، جوڑا بکروٹا نا۔ اٹھ کر۔ کھڑا ہو۔ ماشاءاللہ جی، تکو کتنے سوہنے، اے بکری ہے، برکوٹا ہے۔ جناب، جوڑا سوہنا کتنا پیارا لگ رہیا۔ تے اے جناب قربانی واسطے رکھے ہوسن نے، تے بیچن گے۔ ادھر جناب نکے نکے بکروٹ، ادھر تکو۔ آہا، کیمرہ مین جناب تکے، ماشاءاللہ کتنا سوہنا۔ اوہو۔ تے ادھر جناب تکو بکری، اے نہیں پتہ ہن کیہڑی نسل دیاں، بھائی صاحب ہونے تے فیر جناب انہاں کو چیک کراں تے کیہڑی بکری ہے۔ ماشاءاللہ ادھر بھی جناب بہت مال بدھے آ بکریاں۔ تے ادھر جناب تساں اگر کیمرہ مین ویو کرے مجھ، اے ذرا ڈرنی ہے تھوڑی جی۔ تے سوہنی مجھ ہے جناب۔ ادھر جناب جھوٹی بہت پیاری، بہت زبردست جناب جھوٹی ہے۔ تے اے جناب مجھ ہے، ایک رئی صاحب نی ہے۔ تے جناب نال چوہدری کبیر صاحب، انہاں نا اے مال ہے۔ تے بہت پیارا۔ تے ادھر جناب تساں کٹی نا ویو کرایا جائے، کٹی آ کٹا، ماشاءاللہ تکو ہلنی ہے۔ کیمرہ تھوڑا کول آ دسیا جائے۔ ماشاءاللہ جی، سوہنا۔ ادھر جناب، بچھی نا ویو کرایا جائے جناب، ماشاءاللہ بہت پیاری ہے۔ ادھر جناب آسٹریلیا نی بچھی تکو جناب، اے بہت پیارے انداز۔ اے جناب آسٹریلیا نی بچھی ہے۔ اے جناب اساں تک گئے ساں۔ تے میں کہیا مڑا دوبارہ آ کے اس نی ویڈیو بنائی جائے گی۔ بہت پیاری بچھی ہے۔ ادھر ماشاءاللہ تکو، اے کوئی نہیں ڈرنیاں اتنیاں، مجھاں زیادہ ڈرنیاں۔ ادھر جناب بکریاں بدھیاں ہور۔ ماشاءاللہ جی۔ تے امید کراں گے، امید کرساں جناب، تساں کی اے مال مویشی نا ولاگ، تساں ویڈیو پسند آئی ہوئے گی تے چینل کی ضرور سبسکرائب کرنا، لائک کرنا، شیئر کرنا۔ ماشاءاللہ۔ ہاں۔ اور ٹھیک ہو؟ اور کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ شکر۔ میں چاچا نیتو صاحب آئے نا، ساڑے رشتے چ کیا لگنے نا؟ اے ماما نیتو صاحب جناب آئے نا۔ اور کچھ آخنا چاہو؟ اور بس آخنا کہ ملک بدوڑا جا۔ تساں نا اپنا پرانی نا علاقہ ہے۔ ہاں۔ اے تساں کیسا محسوس کرنے ہو آج کل؟ کیا کچھ زندگی کس طرح نی ہو رہی، گزار رہے ہو؟ اے ایسی گزر رہی ہے جیسی جناب جی ایک دوے کی پھسے، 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 پھسے۔ اچھا۔ ہاں۔ چلو۔ اے اگے نہیں وہ لانی۔ ہونا چاہیے، مر جاؤ۔ جناب، اے تکو سوہنی جھوٹی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ آسٹریلیا والی بیڑی ماشاءاللہ بہت پیاری ناگری ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ جناب تکو، اے پے کیہڑی نسل نیاں بکریاں؟ آہا ہا۔ اوہو۔ واہ جی واہ۔ اے جناب بکرے نا، اساں قربانی واسطے رکھے، بیچنے۔ بکریاں بھکھ لگی ہے نے، کھانیاں پیاں اپنا کھانا۔ اے جناب، اے دھمن ہے، دھمن کھا رہیاں۔ اے جناب دیسی ولیج لائف ہے۔ ادھر جناب شبیر صاحب نا مکان تیار ہو رہیا، بنیاداں تیار کیتیاں گئیاں۔ ماشاءاللہ جی، کتنے سوہنے ٹماٹر۔ اے ہے جناب دیسی ولیج لائف۔ چوہدری وحید صاحب نے گھر، چوہدری کبیر صاحب، چوہدری شبیر صاحب، چوہدری شوکت صاحب، جناب انہاں نے مکس گھر سارے بھراواں نے۔ بہت ہی سوہنا نظارہ۔ پچھے جناب پہاڑ نے ویو کرو۔ ماشاءاللہ ادھر گرین۔ آپ کو ایک چیز اور دکھائی جائے گی۔ پپیتے نا بوٹا جناب تکو، ماشاءاللہ۔ پپیتے کس طرح لگے نے جناب، بہت ہی پیارے انداز وچ۔ ماشاءاللہ جی، بڑے پیارے پپیتے، تکو کتنے سوہنے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اساں ہتھ وی نہیں لا۔ ماشاءاللہ جی، ایک نویں آئٹم ہے۔ اس بوٹے نا کوئی پتہ نہیں کہہ چیز نا، لیکن اساں اسی اپنی زبان وچ لگے گا۔ تے ہن تکنے آں جناب اس نا، تساں کولوں پچھنے آں، اے کس چیز نا بوٹا ہے؟ کمنٹ چ لازمی دسنا ہے۔ آپ نے کمنٹ چ لازمی بتانا ہے یہ کیا چیز ہے، کیونکہ گھر میں یہاں ان کو بھی نہیں پتا، جس نے لگایا وہ گھر میں ہے نہیں۔ اور بہت ہی پیارا ماشاءاللہ۔ دیسی لائف وچ جناب گلاب نے پھول۔ ماشاءاللہ جی، گلاب نے پھول تکو۔ ادھر جناب پپیتے نا بہت بڑا بوٹا ہے، اپر اس نے پھل لگے ہیں۔ اے جناب گھر ن چوہدری انور صاحب نے۔ جناب کیا حال ہے؟ اساں پنجاں شنجاں پکڑو نے، ادھر آؤ نا۔ اے جناب امب نا بوٹا تے نال جناب ریکارڈ۔ اے پھلے تکو جی، لگے نے اس نے نال۔ ہور جناب تساں اگے ویلیج لائف ہی دسیا جلے۔ اے ماشاءاللہ جی، مالٹے نا بوٹا۔ ادھر جناب سبزیاں لگیاں۔ ماشاءاللہ جی، اے لگے آ جی، اے جی لگے آ ٹماٹر۔ ادھر جناب تھوم نیاں کنیریاں لگیاں تے ادھر تکو جناب سریوں پھلی۔ سوہنی سریوں پھلی ہے جی۔ ماشاءاللہ جی، سامنے تکو ویو، بوہڑ ہے، بوہڑ نا درخت۔